سندھ ءِ دومی شہر لا کشمور لافا وے جیکو استیں گندم ءِ جیکو بمپر فصل ہیں، وہ مکمل طور جیکو استیں پکو تیار بیتا، انجا جیکو استیں کٹائی ءِ سلسلہ بھی جاری ہیں۔ ہندیات جیکو استیں جدید مشینری پھجیا، انجا کٹگ ءِ سلسلہ جاری ہیں۔ ہندیا جیکو پرانا جیکو روایتی انداز ہیں دست پھجیا، ہمائی پھجیا بھی کٹوتی جاری ہیں۔ پر اے ٹائم تئیں جیکو استیں کشمور ءِ اناج منڈیاں ہما بند کھتیاں، ہمائی سببا جیکو ہاری ہیں آبادگاراں ہمار نقصان بیگیں۔ ودیک بیائے ہمائی پھجیا گال بولا کھنوں کہ ہمائی نی چھے چونے۔ ہاوا میں کشمور ضلع ہم گندیم تیار ہیں، اے وقتا اور تھریشر ہلگاں اور گندیم ریٹ ہچی نہیں، 35، 36 آپ گشگا مار گندیم دے، کھاد ہیں، ڈی اے پی ما تقریباً 15، 16 ہزار یک بوری گتھا، یوریا تقریباً 5.5، 6 ہزار مار یوریا ملا۔ ہم یا باوجود میں کشمور ضلع میں نہ کوئی باردانہ آیا اختا، نہ کوئی پھڈے کھلیا، نہ کوئی کا ہچی نہیں، بس واپاری ہر دوئیں دستاں مار لٹ گئے تھے۔ 2 کلو، کلو ہم یا کٹوتی آت کھنگا اور مار زیادتی آ کھنگا۔ میں عرض ہیں بالا آفیسران، بیاں میں باردانہ دیاں، ہمشیا کو میں حق جو کو اسے میں حق مار ملی، ہم صحیح ریٹ ہیں، گورنمنٹ ہے، 4000 روپیہ ریٹ ہے، یمن ہے، ہم قیمتا مار نہ دے گا، بس مار ویلا ظلم آبال دیاں، کس تکا کس ہچی نہیں۔ چھے مطالبہ کھنے ضلع انتو میں؟ میں ضلع میں ہمشک مار بوریاں دیاں، باردانہ دیاں، پھڈاں کھولاں، میں 4000 ریٹ چکا میں گندیم ءَ زیراں، میں ہمیں عرض ہیں۔ جی بالکل، کشمور ءِ جیکو ہاری داں ءِ آبادگار داں شاہ آوانی گال بول اشکدا آئینی ہوے چونے، میں گندیم ءِ جیکو فصلیں ہما مکمل طور تیار بیزا، پر اے ٹائم تئیں جیکو استیں جیکو پھڈاں ہما بھی بند کتیاں، اے جیکو سرکاری مراکز ہما بنداں، اے اناج منڈی کشمور لا ہما بھی بندی کتی ہیں۔ ایشاں گوشتا کہ جدیں ما کھاد آ، ڈی اے پی، یوریا وغیرہ بہانا گروں، ہما مرا جیکو استیں ڈبل ریٹیں سرا ملگاں، بریک سرا مرا ملگاں، پر اے ٹائم تئیں جیکو استیں نی میں فائدہ ٹائم اختا، مرا کا بھی فائدہ نہ ملگاں۔ جو کشمور ءِ لوکل واپاریاں ہما مرا دوئیں دستیں پجیا پھلگاں، جیکو سرکار طرف ءَ گندیم ءِ ریٹ مقرر بیتا 4000، ہمنجا شی مرا گھٹ دیگاں، 3600، 3700، میں گندیم ءَ زیرگاں، آئیں جگہ جیکو استیں من سرا 2 کلو، 3 کلو کٹوتی ءَ بھی کھنگاں۔ ایشاں ضلع اندو میں شوے مطالبہ کھدا کہ مرا جیکو استیں، جیکو پھڈاں ہما کھولاں، جیکو سرکاری مراکز ہما قائم کھنا، جو مرا فائدہ بھی سگی۔ کیمرہ مین ٹیم بختلی چاچڑ پھجیا، شیرباز کھوسو، وش نیوز، کشمور۔